ئەسسالامۇئەلەيكۇم، ئېكران ئالدىدىكى مۆھتەرەم كۆرۈرمەنلەر، ئەزىز قېرىنداشلار، ھەممىڭلارنى مۇشۇ ۋاقىت خەيرلىك بولسۇن. مەن ئادىل ئەرئۇيغۇر، ئۇيغۇر تەتقىقات ئىنستىتۇتى نامىدىن ھەممىڭلارغا سەمىمىي ۋە چوڭقۇر سالام يوللايمەن. بىز ھەر ھەپتە ئىنستىتۇتىمىزدىكى مۇدىرى، شۇنداقلا ھاجەتتېپە ئۇنىۋېرسىتېتى ئەدەبىيات فاكۇلتېتى تارىخ ئوقۇتقۇچىسى، دوتسېنت دوكتور ئەركىن ئەكرەم مۇئەللىم بىلەن ئۆتكۈزۈپ كېلىۋاتقان خەلقئارا ۋەزىيەت ۋە كۈن تەرتىپى ناملىق پروگراممىمىزنىڭ بۈگۈنكى بۆلۈمىدە ۋەتىنىمىزدىكى تېلېۋىزور ئېكرانلىرىدا بەس-بەستىن قويۇلۇۋاتقان مەدەنىيەت سەنئەت پروگراممىلىرىنىڭكى پەردە ئارقىسى ئۈستىدە سۆھبەت ئېلىپ بېرىشقا، مۇلاھىزە ئۆتكۈزۈشكە تىرىشىمىز. ئەركىن مۇئەللىم، خوش كەلدىڭىز. خوش بولدۇق. يېقىنقى كۈنلەردە ۋەتىنىمىزدىكى تېلېۋىزور ئېكرانلىرىدا مەن ناخشىچى، ناخشاڭنى ئېيت، يىپەك يولى ساداسى، ئەلچى، تۇرۇش قاتارلىق ھەر خىل تىپتىكى مەدەنىيەت سەنئەت پروگراممىلىرى بەس-بەستىن قويۇلۇۋاتىدۇ. بۇ پروگراممىلار چەت ئەلدىكى فېيسبۇك، يۇتۇب قاتارلىق مۇنبەرلەردىمۇ تېز سۈرئەتتە تارقىلىپ، كۆپ كۆرۈلۈۋاتىدۇ. خىتاي ھۆكۈمىتى شەرقىي تۈركىستانلىقلار، جۈملىدىن ئۇيغۇرلارغا مەدەنىيەت ۋە ئىرقىي قىرغىنچىلىق يۈرگۈزۈۋاتقان مۇشۇنداق بىر مۇسىبەتلىك، پاجىئەلىك كۈنلەردە بىزنىڭكى مەدەنىيىتىمىزنى، كۈلتۈرىمىزنى، كىملىكىمىزنى نامايان قىلىپ تۇرىدىغان ئەدەبىيات سەنئەت پروگراممىلىرىنىڭكى قايتىدىن سەھنىگە، ئوتتۇرىغا چىقىشى ياكى قويۇلۇشى چەت ئەلدىكى ئۇيغۇرلار ئارىسىدا بەس-مۇنازىرىلەرگە، تالاش-تارتىشلارغا سەۋەب بولماقتا. شۇنداقلا خىتاي قايسى خىل رەزىل پىلاننى ئىشقا ئاشۇرۇش ئۈچۈن ياكى قايسى خىل رەزىل مەقسەتنى ئىشقا ئاشۇرۇش ئۈچۈن مۇشۇنداق پروگراممىلارنىڭكى قويۇلۇشىغا رۇخسەت قىلىۋاتىدۇ؟ ۋە ياكى خىتاي ئىنساپقا كەلدىمۇ؟ خىتاي سىياسىتىنى، بىزگە قاراتقان سىياسىتىنى يۇمشاتتىمۇ؟ دېگەنگە ئوخشاش سوئاللار پەيدا بولماقتا. بىز بۈگۈنكى پروگراممىمىزدا ۋەتىنىمىزدىكى تېلېۋىزىيە قاناللىرىدا قويۇلۇۋاتقان مۇشۇنىڭغا ئوخشاش ئەدەبىيات سەنئەت پروگراممىلىرىنىڭكى پەردە ئارقىسىنى، شۇنداقلا خىتاينىڭكى مەدەنىيىتىگە سىڭىپ كەتكەن ھىيلىمىكىر سەنئىتىدىن، بولۇپمۇ ھىيلىمىكىر ئەنئەنىسىدىن تەھلىل قىلىشقا، مۇنازىرە قىلىشقا تىرىشىمىز. ئەركىن مۇئەللىم، سىزمۇ بىلىسىز، ۋەتىنىمىزدە مەدەنىيەت سەنئەت پروگراممىلىرى توختىتىپ قويۇلغىلى بىر نەچچە يىل بولغان ئىدى. پۈتۈن ئەدەبىيات سەنئەت پروگراممىلىرى، ناخشا كېچىلىكلىرى پۈتۈنلەي ئېكرانلاردىن يوقاپ كەتكەن ئىدى. ئەمما يېقىنقى كۈنلەردە بۇ پروگراممىلار قايتىدىن باشلاندى. سىز بۇنى قانداق چۈشىنىسىز؟ ئەسلىندە بۇ سەنئەت پروگراممىلىرىنى تەشۋىق قىلىش ۋە ئۇنى تېلېۋىزىيوندا ياكى باشقا سەھنىلەردە بۇنى تەشۋىق قىلىش بىر خاتاسى يوق دەپ ئويلايمەن. ئەگەردە بۇنى باشقا بىر مەقسەت بىلەن قىلغان بولسا، ئۇ ۋاقتىدا ئاناندىن كېيىن بىر مەسىلە بار دەپ چۈشەنسەك بولىدۇ. بىر چەتتىن زۇلۇم سىياسەتنى ئېلىپ بېرىپ، بىر چەتتىن ئەگەردە سەنئەت پروگراممىلارنى قىلىڭلار دەپ تەشۋىق قىلغان بولسا، بۇنىڭ باشقا بىر سىياسىي مەقسىتىنىڭ بولغانلىقىنى چۈشىنىشتە بەلكى قىيىن بولمايدۇ دەپ ئويلايمەن. چۈنكى ھازىر خەلقئارادا بېسىملار كېلىپ كەتتى. تەنقىدلەر كېلىپ كەتتى. خىتاي ئەمدى چوڭ دەۋلەت بولىمەن دەپ، قۇدرەتلىك دەۋلەت بولىمەن دەۋاتقان ۋاقتىدا، دۇنياغا ھاكىم بولىمەن، دۇنياغا خىتاي پروگرام، خىتاي ھەل قىلىش ئۇسلۇبى، خىتاينىڭ ئەقىل پاراسىتىنى يايىمەن ياكى ئىنسانلىقلارنىڭكى جەمئىيىتىنى يارىتىمەن دېگەن بولسا، ئۇنداق بولسا بۇ شەرقىي تۈركىستاندا ئېلىپ بارغان بۇ زۇلۇم سىياسەتلەر بۇ يەردە چۈشەندۈرۈشكە قىيىن بولىدۇ. ئەگەر بۇ بېسىم سىياسىتى. ئوخشاشلا مىسالغا، بىز تىنچلىقنى خالايمىز دەيدۇ، ئەمما تايۋانغا بېسىم ئىشلىتەلەيدۇ. بىز باشقا دەۋلەتلەر بىلەن ئىناق ئۆتىمىز دەيدۇ، ئەمما ژاپونىيەنىڭ سەنكاكۇغا بېسىم ئىشلىتىپ، ئۇنى ئالىمەن دەۋاتىدۇ. بۇ قىلىقلار تەبىئىيكى، قوشنا دەۋلەتلەر، مىسالى، موڭغۇلىستانلىقلار بولسۇن، ئوتتۇرا ئاسىيادىكى دەۋلەتلەر بولسۇن، بۇلارنىمۇ ئەنسىرەشكە سېلىۋاتىدۇ. مىسالغا، كورېيەدىمۇ شۇنداق. تارىختىمۇ ھەر يۈكسەلگەن بىر خىتاي سۇلالىسى چوقۇم مۇشۇ كورېيەنى ئىشغال قىلىدۇ. شۇنىڭغا بۇ خىتاي يۈكسەلگەن بۇ جەرياندا مۇشۇ دەۋلەتلەر ھەممىسى خىتاينىڭ بۇرۇن تارىخىدا ئىشغال قىلىنغان، بېسىۋالغان ۋە زۇلۇم ئېلىپ بارغان تارىخلارنى ئەمدى ئېسىغا ئېلىپ تۇرۇپ، ھازىرقى خىتاينىڭ يۈكسىلىشىدىن قورقۇۋاتىدۇ. شۇنىڭ خىتاي ئەبەقى مەن دېگەندەك ياخشى گەپلەرنى، چىرايلىق گەپلەرنى، خەقلەرنى ئىشەندۈرىدىغان يالغان گەپلەرنى دەپ يۈرۈپ، يەنە بۇرۇنقى ئادىتى بىلەن، قائىدىسى بىلەن بۇنى ئېلىپ بارماقچى دەپ چۈشەنسەك بولىدۇ ئەمدى. ئەركىن مۇئەللىم، سىز ناھايىتى ياخشى بىلىسىز، خىتاينىڭ بۇ 36 خىل ھىيلە دېگەن بىر كىتابى بار. بۇ ھىيلىسى خىتايلارنىڭكى بۇ شەخسىي مۇناسىۋەتلىرىدە، كىشىلەر ئارىسى مۇناسىۋەتلىرىدە، ھەتتا دۆلەت بىلەن دۆلەت ئوتتۇرىسىدىكى مۇناسىۋەتلەردە ئىشلىتىلىپ كېلىۋاتقان بىر ھىيلە-مىكىر ياكى تەدبىرلەر دېسەك بولىدۇ. مۇشۇ تەدبىرلەرنىڭ بىرىنچى تەدبىرىدە ھىيلە-مىكىر دەيلى، كۆز بوياش دەپ بىر تەدبىر باركەن. بۇ كۆز بوياشنىڭ ئاساسلىق يادرولۇق مەزمۇنى بولسا، كىشىلەرگە ئوچۇق-ئاشكارا بولغان ساختا ھادىسە ئارقىلىق ئەسلى مەقسەتنى يوشۇرۇش ۋە ياكى مەخپىي ھەرىكەتنى كىشىلەر قەتئىي گۇمان قىلمايدىغان ئاشكارا ھەرىكەت بىلەن نىقابلاش. دەل مۇشۇ نۇقتىنى ئېلىپ ئېيتقان ۋاقتىدا، ۋەتىنىمىزدىكى بۇ سەنئەت پروگراممىلىرىنىڭ يولغا قويۇلۇشىغا يول قويۇپ تۇرۇپ، ئۆزىنىڭكى ئەسلى مەقسىتىنى يوشۇرۇشتەك مۇنداق بىر پىلانى بارمۇ؟ بىراز بۇرۇن سىز دەپ ئۆتتىڭىز، ئەمما خىتاينىڭ بۇ ھېلىقى كۆز بوياش دېگەن ھىيلىسى زاتەن ھەممە جەمئىيەتنىڭ ھەممە قاتلاملىرىغا سىڭىپ كەتكەن بىر قىلىقى ياكى ئەنئەنىسى. سىز مۇشۇنى قانداق بىر چۈشىنىسىز؟ ئەسلىندە بۇ 2500 يىل ئەۋۋەل سۈنزى دېگەن بىر شەخسنىڭكى يازغان بىر كىتابى بار. ھەمدە چەت ئەللىكلەر ئۇنى سۈنزى ئۇرۇش سەنئىتى دەپ تەرجىمە قىلىدۇ. مىسالغا ئاشۇنىڭدىمۇ، ئىچىڭدىكىنى ھېچبىر زامان سىرتقا كۆرسەتمەيسە دەيدۇ. كۈلىمەن دېسەڭ يىغلايسە دەيدۇ، يىغلايمەن دېسەڭ كۈلىسە دەيدۇ. چۈنكى ئىچىڭدىكىنى بىلدۈرۈپ قويساڭ، ئۇ سېنىڭ ئاجىز تەرىپىڭنى كۆرسىتىپ قويغان بولسا، خەقلەرمۇ شۇ ئاجىزلىق يېرىدىن تۇتۇپ سېنى بوزەك قىلالايدۇ، ئۇرالايدۇ، يوقىتالايدۇ دەپ. ئەسلىندە بۇ كۇڭزىنىڭكى چۈشەنچىلىرىدىمۇ بار بۇنداق ئەھۋاللار. مىسالغا دەيلى، كۇڭزى دەيدۇ، سەن خەقلەرگە يامانلىق قىلما، ئەمما خەقلەر ساڭا يامانلىق قىلىشتا تەدبىر ئال يادا دىققەت قىل يادا تەييار بول دەيدۇ. شۇنىڭغا بۇ خىتاينىڭكى سىياسىي مەدەنىيىتىندە بۇنداق ھىيلە-مىكىر نەرسىلەر ھەر دائىم بولغان. ھەم قۇرۇلغان سۇلالىمۇ مۇشۇ ئىشنى قىلىدۇ، ھەمدە خەلق ئىچىدىمۇ بۇنى قىلىدۇ. مىسالغا، 19-ئەسىرلەردە خىتايدا مۇشۇ چەت ئەلدىن كەلگەن مىسسىيونېرلار كۆپىيىپ كەتتى. بۇلار ئەمدى كۆپەيگەندىن كېيىن خىتاي خەلقىنىڭ ئارىسىغىمۇ كىرىدۇ. بەزى سەي-پەي گۆش ئالغان چاغدىمۇ يەنە بازارغا چىقىدۇ. مىسالغا بىرسى مۇنداق يازىدۇ. خىتايلار مۇشۇ چوشقا گۆشكە سۇ ھېلىقى ئىنجېكت قىلىپ، ئۇ گۆشنى ئېغىرلىقىنى يارىتىدۇ ئەمدى. شۇنىڭ بىلەن بۇ مىسسىيونېر سورايدىكەن بۇنىڭغا. سەن نېمىشقا بۇنداق قىلىسەن؟ بۇ دېگەن ساختىپەزلىكقۇ، يالغانچىلىققۇ دېسە، ئاۋۇ خىتاي جاۋاب بەرمەي، يەنە يېنىدىكى يەنە بىر تىجارەتچى خىتاي، ساتىقچى خىتايغا دېگۈدەك، ماۋۇ چەت ئەللىك مېنىڭكى ما تېخنىكىلىرىمنى بىلىۋاپتۇ دەيدۇ. يەنى ئۇنىڭ بىر يالغانچىلىق ئەمەس، ئۇ بىر تېخنىكنى تېخنىك دەپ كۆرگەچكە، ئۇ تېخنىكنى بىلىۋاپتۇ دەپ چۈشىنىدۇ. يەنى دېمەككى، ئەگەردە يالغانچىلىق دېگەن نەرسە ئەمدى پۈتۈن دۇنيادىكى ئىنسانلاردا بار نەرسە. ئەمما ئەگەردە بۇ بىر مەدەنىيەتكە ئايلانسا، بىر كۈلتۈرگە ئايلانسا، ئۇ ۋاقتىدا بۇ ئىشلار چاتاق بولىدۇ. بۇ مىسالغا ساماۋىي دىندىكىلەر، مىسەلەن، يەھۇدىيلىك، خىرىستىيانلىق ۋە مۇسۇلمانلىقتا يالغان گەپ قىلىشنى چەكلەيدۇ. چۈنكى يالغان گەپ قىلغاندىن كېيىن، ساختىكارلىق قىلغاندىن كېيىن بۇ گۇناھقا كىرىدۇ. بۇ گۇناھنى ئەمدى ئاللا بۇنىڭغا بىر مۇۋاپىق جازانى بېرىدۇ. پەقەت خىتايدا بۇ ئىشەنچى يوق ئەمدى. بۇ دىنىي ئېتىقادى يوق. شۇنىڭغا بۇ يالغان گەپ سۆزلەش بىر مەرىپەت، بىر قابىلىيەت دەپ كۆرىدۇ. شۇنىڭغا يالغان گەپنى راست گەپ قىلىپ، راستقا ئايلاندۇرۇپ دېيەلەيدىغان، راست گەپنىمۇ يالغانغا ئايلاندۇرالايدىغان خىتايلار مەۋجۇت ھازىر. بۇنى بەزى بۇ ئىللەتلەرنى مىسالغا خىتاينىڭكى بىر يازغۇچى بارتى، لۇشۈن دەيدىغان. بۇ 1920لەردە بېيجىڭ ئۇنىۋېرسىتېتىدا خىتاينىڭ ھېكايە تارىخى دېگەن دەرسنى بېرىشقا تەكلىپ بېرىلىپتىكەن. بۇ دەرسنى بېرىمەن دەپ، خىتاينىڭكى مۇشۇ كونا ئەسەرلەرنى ئاختۇرۇپ، تارىخلىرىنى ئاختۇرۇپ، ئىزدىنىپ يۈرگەندە بىر نەرسىنى كۆرۈپ قاپتۇ. بۇ خىتايلار يالغانچى، بۇ خىتايلار قاززاپ، بۇ خىتايلار ھېلىقى نېمە، ۋىجدانسىز، مېھرى يوق، مۇشۇنداق بىر خىتايكەن، ھەر بەتتە، يەنى تارىخنىڭ ھەر بېتىندە ئادەم يەيمەن، ئادەم يەيمەن دەپ يازىدىكەن. شۇنىڭ بىلەن ئويلىنىپ قاپتۇ، بۇنداق ئەسكى بىر مىللەت قانداق بولۇپ بۈگۈنگىچە داۋام قىلىپ كېلەلىدى دەپ ئاشۇنى ئىزدىنىدۇ. ئىزدەنگەندە ئەمدى خىتاينىڭ ئىچىدىمۇ ئاشۇنداق ساختىپەزلىك قىلىدىغان، يالغانچىلىق قىلمايدىغان، بىراز مېھرى بولغان ئادەملەرنىڭ بولۇشى بىلەن بۇ خىتاي مۇشۇ كۈنگىچە كەپتۇ دەيدۇ. ئۇنىڭدىن كېيىن ئۇنىڭ يازغان ھېلىقى رومانلىرى بار، ئاكيۇدىن ئاشۇ ھېلىقى قان، قانغا ئىشەنگەن بولما. ھە. قانغا مىلەنگەن بولما. ھە. مۇشۇلارنىمۇ يازىدۇ. يېزىشنىڭ سەۋەبىمۇ خىتاينىڭ ئاشۇ ئىللەتلىرىنى ھەممىنى كۆرسىتىپ تۇرۇپ، خىتاينى تەربىيەلىمەكچى ئەسلىدە. ئەمما شۇنداق بولسىمۇ، خىتاينىڭكى ئاۋۇ يامان تەرىپىنى، ئىللەت تەرىپىنىمۇ ئەشەدە كۆرسەتكەن بولدى. شۇنىڭغا بۇ خىتايدا مۇشۇ يالغان گەپ قىلىش بىر مەدەنىيەتكە، كۈلتۈرگە ئايلانغاچقا، بولۇپمۇ سىياسىي مەدەنىيىتىندە مەۋجۇت بولغاچقا، كىم ئەگەردە خىتاينىڭ مۇشۇ ئىللەتلىك كۈلتۈرىنى تېشىپ چىقىدىغان بولسا، ئۇنىڭغا جازا بېرىدۇ. ھەممە ئادەم بىلىدۇ بولمىسا، ما ئادەم ئىللەتنى سۆزلەپ چىققاچقا، توغرا بولغانلىقىنى بىلىدۇ. ئەمما سەن نېمىشقا بۇنى پاش قىلىسەن دەپ چۈشىنىدۇ. بۇنىڭ مىسالىنى دەيدىغان بولساق، مۇشۇ 1980لەردە تايۋانلىق بىر خىتاي، بوياڭ دېگەن بىر خىتاي، بۇ قانداق تەرجىمە قىلىمىز ئەمدى، بۇ سەت خىتايلىرى دەپ بىر كىتاب يازغان. يەنى شەرمەندە خىتايلار. ھە. ما تۈركچىدە چىركىن چىنلىلەر دەپ تەرجىمە قىلىدىكەن. شۇنىڭ بىلەن بۇ ئادەمنى تۈرمىگە تاشلىدى، مىسالغا، گومىنداڭ ھۆكۈمىتى. ئۇندىن ئەۋۋەل ژاپونلارمۇ يازغانتى، يەنى بۇ ئىللەتنى كۆرسەتكەن بىر ژاپونمۇ بارتى. ئۇنى ئەمدى تۈرمىگە تاشلىمىسىمۇ، ئۇنىڭغا جازا بەردى. يەنى ئىش يېرىدىن ئۇزاقلاشتۇرۇش، سىياسەتتىن ئۇزاقلاشتۇرۇش دېگەندەكچۇ. ئۇندىن ئەۋۋەل ئامېرىكىدىمۇ بىرسى ئاشۇنداق يازغان. 19-ئەسىردە. يازغان ۋاقتىدا ئامېرىكىدا بۇنىڭدىكى ما كونگرې، ما سىياسەتچىلەر، سىياسىيونلار مۇشۇنى ئوقۇسۇن دەپ تەشۋىق قىلدى. شۇنىڭغا مەدەنىيەت ئوخشىمىغاندىن كېيىن ئوخشاش ئىشقا قارشى ئوخشىمايدىغان بىر ئىنكاس كۆرسىتىۋاتىدۇ. خىتاينىڭ ئىنكاسى بولسا ئاشۇ بوياڭنى تۈرمىگە تاشلاش بولدى. كېيىن ئاندىن كېيىن بۇ گومىنداڭنىڭكى ئادەملىرى بۇ يامانلىقنى قىلغاندىن كېيىن، گۇڭسەنداڭنىڭ ئادەملىرى بۇنىڭ تەتۈرىنى قىلىمىز دەپ ئىدېئولوگىيە جەھەتتىن قارىغاچقا، ئۇ كىتابنى مىسالغا خىتايدا، قۇرۇقلۇق خىتايدا بۇنى ئېلان قىلدى مىسالغا. خىتايلارمۇ كۆرۈپ، ئەمدى نۇرغۇن ئىللەتلىرىنى كۆرەلىگەن بولدى. بۇنداق ئەھۋاللار مىسالغا خىتاينىڭ رومانلىرىدىمۇ كۆرگىلى بولىدۇ. نۇرغۇن مۇشۇ مىڭ سۇلالىسى ۋە چىڭ سۇلالىسىدا خىتاينىڭكى رومانچىلىق خېلى كۈچلەنگەنىدى. مۇشۇ رومانلارنىڭ ئارىسىدا، ئەدەبىي ئەسەرلەرنىڭ ئارىسىدا ئەڭ ئېسىل 10 روماننىڭ ئەڭ بېشىدا بولغان ئۈچ پادىشاھنىڭ قىسسىسى. ئۈچ پادىشاھنىڭ قىسسىسىندە مۇشۇ ئەۋەل دېيىلگەن كۆز ياشىدىن مۇشۇ بەدەن تىلىغىچە پۈتۈن ھىيلە-مىكىرلەرنى كۆرسىتىدۇ. يەنى خىتاينىڭ ھىيلە-مىكرىنى ئۆگىنىمەن دېسە، مانا مۇشۇ روماننى ئوقۇسىلا، نۇرغۇنىنى ئۆگەنگىلى بولىدۇ. مىسالغا، ليۇ بېي ئىككى قېرىندىشى بارتى، ۋەنگۇڭ ۋە جاڭفېي دېگەنلەر. مىسالغا، ئۇلارغا گەپ ئاڭلىتىش بەك قىيىنتى. پەقەت بۇ كۆز يېشى بىلەن ئۇلارنى قايىل قىلالاتتى. بىر قىيىن بىر ئىش بولۇپ قالسا، ئاشۇ ئولتۇرۇۋېلىپلا يېشىنى تۆككەندىن كېيىن، ئىككىسىنىڭ يۈرىكى چىدىماي، بولدى، بىر جاننى تىكلەيلى، كېتەيلى دەپتۇ. ئەگەر مەنتىقىلىق سىياسىي جەھەتتىن دېسە، ئۇ ئىككىسى بەلكى ئاڭلىماستى. يەنى ئاكىسىغا جاۋاب بېرەلەيتتى، ئۇنى قىلمايلى، ئۇنى قىلمايلى دەپ. ھەتتا مىسالغا ليۇ بېي ماۋۇ ئەڭ ھېلىقى بىر كۈچلۈك بىر گېنېرالى بارتى. جاۋ زىلۇڭ دەيدىغان. جاۋ زىلۇڭمۇ شۇ ليۇ بېينىڭ خوتۇنىنى، بالىسىنى قۇتقۇزىمەن دەپ، نەچچە يۈز، نەچچە مىڭ ئادەمنىڭ ئارىسىغا كىرىپ، شۇنداق قىيىنچىلىقتا ئۇنىڭ بالىسىنى قۇتقۇزۇپ ئەكەلسە، ئۇ بالىسىنى، ھېلىقى ئادۇ دەپ ئىسمى بار، ئاسمانغا ئاتىدۇ. يەنى يەرگە چۈشسۇن دېمەكچىغۇ ئەمدى. ئەگەردە يەرگە چۈشسۇن دېسە، ئاسمانغا ئېتىشنىڭ ھاجىتى يوقتى، يەرگە بىۋاسىتە ئاتسىلا بولاتتى. پەقەت ئاسمانغا ئېتىپ يۈرۈپ، سېنى دەپ، مەن شۇنداق ئېسىل بىر گېنېرالىمنى يوقىتىپ قويدۇم، تاس قالدىم يوقىتىپ قويغىلى. سەنگۇينى دەپ ئاشۇنداق بىر گەپلەرنى دەيدۇ ئەمدى. ئاسمانغا ئېتىلغاندىن كېيىن ئەتراپتىكى گېنېراللار ئۇنى قۇتقۇزالايدۇ ئەمدى. قۇتقۇزدى. قۇتقۇزدى ھېلىمۇ. مۇشۇنداق ھىيلە مىكىرلىرى بار ئەمدى. شۇنىڭغا بۇ خىتاينىڭكى مەدەنىيىتىنى، كۈلتۈرىنى ئۆگىنىش ئۈچۈن مۇشۇ تەرەپنىمۇ ياخشى بىلىش كېرەك. مىسالغا، دۇنيادا نۇرغۇن مۇشۇ فىلوزوفلار بار. بەزىلىرىغۇ خىتاينى كۆرۈپ باقمىغان، بەزىلىرى خىتايغىمۇ بېرىپ كەلگەن. مىسالەن، روسسېل دېگەن بىرسى بار ئىدى. ئۇمۇ شۇ خىتاينىڭكى مۇشۇ ھىيلە مىكىرلەرنىمۇ تولا يازغان. يەنى بۇ ساداقەتسىز بولغانلىقىنى، يالغان گەپ قىلغانلىقىنى، غورۇم بولغانلىقىنى، تىرىشچان بولمىغانلىقىنى. ئەمما خىتاينىڭكى مەنبە قارىساڭ، ئەبەقى دېگەنلەرنىڭ ھەممىسىنىڭ تەتۈرىنى سۆزلەيدۇ. خىتاي تىرىشچانلىقىنى، چىداملىق بولغانلىقىنى، ئەقىللىق بولغانلىقىنى، يالغان گەپ قىلمايدىغانلىقىنى دەيدۇ ئەمدى. شۇنىڭغا بۇ روسسېلنىڭكى گېپى خاتامۇ ياكى خىتاينىڭ گېپى خاتامۇ مەسىلىسى بار. ئەمدى بىزمۇ خىتاينىڭكى ئەسەرلىرىنى ياكى خىتايلارنى تونۇغاندىن كېيىن، يامان تەرىپىنىمۇ كۆرىمىز. ئەبەي ماۋۇ ئۈچ پادىشاھنىڭ قىسسىسىندە ئوخشاشلا خىتايلىق بولۇش ئۈچۈن قانداق ياخشى تەرىپىنى مۇ كۆرسىتىش دەيدىغان نېمىلىرىم بار. مىسالغا، بەزى ئادەملەرنى دۇرۇس قىلىپ كۆرسىتىدۇ. بەزى ئادەملەرنى ئەخلاقلىق قىلىپ كۆرسىتىدۇ. بەزى ئادەملەرنى ناھايىتى مۇنداق كۆڭۈل يۇمشاق، مىسالغا، كەمتەر قىلىپمۇ كۆرسىتىدۇ. ئەسلىندە ئۇ بىر ئارزۇ. يەنى يامانلىق بار. مانداق بىر ئادەملەرمۇ بولسۇن دېگەن ئارزۇسىنىمۇ ئەشەدە كۆرسىتىدۇ. يەنى ئېسىل خىتايلىق قانداق بولىدۇ دېگەننىمۇ ئۇ روماندا كۆرسىتىدۇ. شۇنىڭ بۇ رومان بىرىنچى نۆۋەتتە بولغىنىغا قارىغان چاغدا، دېمەككى، ئۇ كىتابنىڭكى بىر ئەھمىيىتى بار. ھەمدە بەزى خىتايلار دەيدۇ، ئۇ روماندا بىر خەت ئارتۇقمۇ ئەمەس، بىر خەتمۇ كام ئەمەس، مۇكەممەل يېزىلغان، ئۇ بۇ دەپ ماختايدۇ. ئەسلىندە ئاشۇ ئەبەي مەن دېگەندەك خىتاينىڭكى ھىيلە مىكىر ۋە ھىيلە مىكىر قىلماسلىق ئۈچۈن قانداق ئادەم بولۇش دېگەنلەرنىمۇ كۆرسىتىدۇ. خوش. ئەركىن مۇئەللىم، ھازىر بۇ خىتاينىڭ ھېلىقى ھىيلە مىكىرى ئاۋۋاللا بۇرۇن بىر ئادەتكە ئايلىنىپ كەتكەن، كۈلتۈرگە ئايلىنىپ كەتكەن. خىتاينىڭ دەل مۇشۇ كۈلتۈرگە ئايلىنىپ كېتىشتە چوقۇم بىر پەلسەپىۋى ۋە ئىدىيە ئېقىملىرى بار. بۇنى ئوزۇقلاندۇرۇپ تۇرىدىغانچۇ. سىزچە بىزگە مۇشۇنى روللۇق، شۇ بىر نەچچە بىر پەلسەپىۋى ياكى ئىدىيە ئېقىملىرىنى بىزگە سۆزلەپ بەرگەن بولسىڭىز. بۇ ئەمدى شۇ خىتاينىڭكى پەلسەپىسىندە كۇڭزىنىڭكى پەلسەپە ئېغىرلىق بولىدۇ ئەمدى. چۈنكى بۇ 2000 يىل خىتاينىڭكى سىياسىي مەدەنىيىتىگە ھاكىم بولغان بىر پەلسەپە ئەمدى. شۇنىڭغا ئەھمىيەتلىك. بۇ كۇڭزىنىڭكى نېمىسىندە، ئىپادىسىندە ئىنسانلار تۇغۇلۇشتا يامان ئەمەس دەيدۇ. ئەمما ئۇنىڭدىن كېيىن يامان بولۇشقا باشلايدۇ دەيدۇ. دېمەككى، مۇھىت ئۇنى ئاشۇ يامان ھالىغا ئەكېلىدۇ. ئاشۇ ئەسكى ئادەم ھالىغا ئەكېلىدۇ. بۇ مۇھىت ئەمدى ئائىلە مۇھىت دېيەلەيمىز. ئارىلاشقان ئادەملەر مۇھىت دېيەلەيمىز. بەلكى بەزىلىرى مەكتەپكە بارغان بولسا، ئۇنىمۇ مۇھىت دېيەلەيمىز. يەنى ئۆزىنىڭكى كۈلتۈرىندە مۇشۇنداق يامانلىق، ئەسكىلىكلەر بولغاچقا، كۇڭزى ئاساسەن قانۇن قائىدىلىرىغا ئەمەس، ماۋۇ ئەخلاقىي قائىدىلىرىگە مۇراجىئەت قىلىدۇ. يەنى خىتاي ئەگەردە ياخشى بىر خىتاي بولىدىغان بولسا، ئەخلاقىي جەھەتتىن تىرىشىش لازىم. ئەگەردە ئەخلاقىي بولالمىساڭ، تەڭرى سېنى جازالايدۇ دەپ كۆرىدۇ ئەمدى. مۇنداق دېگەندە، باشقا دەۋلەتلەر، مىسالغا، غەرب دەۋلەتلىرىدە بولسۇن، رومادىن ئېتىبارەن بولسۇن، بۇلار قانۇنغا ئەھمىيەت بېرىدۇ. قانۇن ماددىسىگە زىيان بەرگەندىن، يەنى خىلاپ قىلغاندىن كېيىن ئۇنىڭ بىر جازاسى بولىدۇ. ئەمما كۇڭزىنىڭ ئىدىيەسىندە بۇنداق قانۇن ئۇقۇملار بەك ئاجىز. ئۇنى ھەممىسىنى ئەخلاققا باغلايدۇ. ئەخلاق دېگەن ۋاقتىدا يەنە بىر تېرىم بار، ماۋۇ مورال دەيدىغان. ئەسلىندە بۇ ئەخلاق بىلەن مورالىست بىر كۆز قاراش، ئىدىيە بار بۇ يەردە. يەنى ئوتتۇرىغا قويغان رىتۇئال دېگەن بىر قائىدە بار. ئۇ قائىدىگە قاراپ ئىنسان ئىش قىلىش لازىم دەپ. شۇنىڭغا بۇ 2000 يىل تەرەققىياتتا خىتايدا قانۇن ئۇقۇمى، قانۇن ئېڭى تەرەققىي قىلغان ئەمەس. پەقەت قانۇن يوقمۇ؟ قانۇن بارتى. قانۇن ئەمدى پادىشاھ خالىسا ئىشلىتىدىغان ياكى شۇ ۋاقتىدىكى سۇلالىدىكى مۇشۇ يۇقىرى مەمۇرلار ئىشلەتكەن ۋاقتىدا قىلىنىدىغان نەرسە ئەمدى. ئەمما ئېسىل ئادەملەر، يەنى كۇڭزىنىڭ دېگەن جۈنزۇ دېگەن ئادەملەر قانۇندىن كۆپرەك مۇشۇ ئەخلاق دېگەن نەرسىگە ئەھمىيەت بېرىشنى تەشۋىق قىلىدۇ. بۇنداق بولغاندىن كېيىن، يالغاندىن ئەخلاقلىق بولغان، يالغاندىن مورالغا ماسلاشقان ئادەملەرنى يارىتىدۇ. قانۇن بولسا، ئەگەردە سېنىڭكى خاتا قىلغان بولسا، جازانى بەرگەندىن كېيىن، جازانى ئۆتەپ بولغاندىن كېيىن، سەن يەنە ياخشى ئادەم بولالايسەن. جازانى ئۆتىدىغۇ دەپچۇ. ئەمما بۇ مورال مەسىلىسى ياكى بۇ ئەخلاق مەسىلىسى دائىم بولىدۇ. يەنى سەن بىر قېتىم يامانلىق بىر ئادەم بولۇپ قالغان بولساڭ، بۇنىڭدىن كېيىن بۇ ياخشى ئادەم بولۇشۇڭ بەك قىيىن بولىدۇ. بۇ جەھەتتىن دېگەندە، خىتاينىڭكى بىر پەلسەپە چۈشەنچىسىندە بىر يالغاننى قانداق يوشۇرۇپ، ئەخلاقىي ئادەم بولۇش دېگەن بىر ئاڭنىمۇ يارىتىدۇ. شۇنىڭغا بۇ دېھقانلارمۇ، كەمبەغەللەرمۇ ئادەم ئالدىيالايدۇ، ئوقۇغان ۋە يۈكسەك مەمۇرلارمۇ ئادەم ئالدىيالايدۇ. شۇنىڭ بىلەن ئادەم ئالدايدىغان ياكى ئەبەي دېگەن بەزى ئىللەتلەر بۇ خىتايدا بىر مەدەنىيەتكە ئايلانغان، بۇ پەلسەپە. مىسالغا، ماۋۇ نېمىنىڭكى كۆز قارىشى بار، بۇ لاۋزىنىڭكى كۆز قارىشىدىمۇ؟ ئىنسانلار ئەسكى بولغاچقا، جاھاننى مۇشۇ قالايمىقان قىلىۋەتتى دەيدۇ. يەنى ئەسكى دەپ كۆرىدۇ. بۇنىڭ ئالدىنى ئېلىش ئۈچۈن قانداق قىلىش لازىم دېگەندە، ئىنسانلار بىر-بىرسى بىلەن ئارىلاشماسلىق لازىم دەيدۇ. ئارىلاشمىغان ۋاقتىدا ئۇرۇش جېدەل چىقمايدۇ، ھىيلە-مىكىر ئىشلەتمەيدۇ، بىر-بىرسىگە يالغان گەپ قىلىشتىمۇ بولمايدۇ دەپ چۈشىنىدۇ. ئۇنىڭ يېنىدا يەنە بۇ ئېسىل ئادەم بولۇش ئۈچۈن ئۆزى ئۆزىنى تەربىيەلەش دېگەننى تەشۋىق قىلىدۇ. يەنى قەلبىنى، يۈرىكىنى تەربىيەلەش دېگەن بىر كۆز قاراشمۇ بار. ئەمما بۇنداق بولغاندىن كېيىن مەن خەقلەرگە ئۆزەمنىڭ ناھايىتى ئەخلاقىي ۋە مۇشۇ ئەخلاقىي قائىدىلەرگە ماس كەلگەن بىر ئادەم بولىمەن دەپ، ئۆزىنى بىر قېلىپنىڭ ئىچىگە، بىر ياسالمىنىڭ ئىچىگە كىرىۋالىدۇ. بۇنداق بولغاندىن كېيىن ئۇمۇ بىر يالغانچىلىق، كاززاپلىقنىمۇ كۆرسىتىدۇ بۇ يەردە. شۇنىڭغا بۇ خىتاينىڭكى پەلسەپىسىندە بىر مۇھىم بىر چۈشەنچە بار. زىددىيەت بىلەن بىر پۈتۈنلۈش بىر يەردە بولىدۇ دەيدۇ. يەنى مۇنداق چۈشەندۈرگەندە، يامانلىق ۋە ياخشىلىق بىر پۈتۈننىڭ ئىچىدە. ئۇنىڭدىن كېيىن بۇ مىسالغا، قىزىل رەڭ بىلەن ئاق رەڭ بىر يەردە بولالايدۇ. ياخشى ئادەم، ئەسكى ئادەم بىر يەردە بولالايدۇ. بۇلار بىر پۈتۈن دەيدۇ. ئەمما غەرب پەلسەپىدە بۇنداق ئەمەس. يا ئاق بولىسەن، يا قارا بولىسەن. يا ياخشى ئادەم، يا ئەسكى ئادەم دەپ ئايرىيدۇ. ئەمما خىتاي دەيدۇ، بۇ مۇھىم ئەمەس. بۇ مۇشۇ بىر پۈتۈننىڭ ئىچىدە داۋام قىلغىلى بولىدۇ دەيدۇ. شۇنىڭغا ئۇيغۇرلارغا بىر جەھەتتىن زۇلۇم ئىشلىتەلەيدۇ، بىر جەھەتتە ئۇلارنىڭكى مەدەنىيىتىنى تەشۋىق قىلالايدۇ. ما پەلسەپە چۈشەنچىنى چۈشەنگەن ۋاقتىدا، ئىدىيەسىنى چۈشەنگەن ۋاقتىدا، ھازىرقى مەن دېگەننى بىراز چۈشەنگىلى بولىدۇ. خىتاي نېمە ئۈچۈن مانى قىلىپ تۇرۇپ، يەنە مانى قىلىدۇ؟ چۈنكى مەقسەت ئۈچۈن ھازىر ھېلىقى كۇڭزىنىڭكى بىر نېمە، ئەخلاقىي نېمىسىلەر بىراز ئاجىز بولدىغۇ. سۇن ياتسەندىن، سۇن جۇڭشەندىن ئېتىبارەن ماۋغىچە بۇ ئىنقىلابچىلار بۇ تەڭرىنىمۇ تونۇمايدىغان، كۇڭزىنىمۇ تونۇمايدىغان ئاشۇنداق بىر ھەرىكەتتى. تونۇمىغان بىلەن مەنپەئەت ئۈچۈن قارنى ئاق دېيەلەيدىغان، ياماننى ياخشى دېيەلەيدىغان، ياخشىنىمۇ يامان دېيەلەيدىغان بىر ھالغا ئەكەلدى. يەنى مەنپەئەت ئۈچۈن، سىياسىي مەنپەئەت ئۈچۈن، پارتىيىنىڭ مەنپەئەتى ئۈچۈن، خىتاي خەلق جۇمھۇرىيىتىنىڭ مەنپەئەتى ئۈچۈن نېمە كېرەك بولسا، شۇنى قىلغىلى بولىدۇ. بۇنىڭدا بىر نېمە يوق دەيدۇ، بىر چەكلىمە بولمايدۇ دەيدۇ. مۇشۇنداق بىر كۆز قاراشلىرى بار. ئەركىن مۇئەللىم، بىز بۇرۇنقى تارىختىكى ئۇيغۇر-خىتاي مۇناسىۋىتىنى ئەمەس-تە، يېقىنقى زامانغا قارايدىغان بولساق، مەسىلەن، 1949، يەنى شەرقىي تۈركىستان خىتاي كوممۇنىست پارتىيىسى ھاكىمىيىتى تەرىپىدىن ئىشغال قىلىنغاندىن كېيىن، ئەمەلىيەتتىكى ۋەزىيەتكە قارايدىغان بولساق، خىتايلار ئىزچىل سىز دېگەندەك بىر چىرايلىق گەپنى قىلىپ تۇرۇپ ياكى ئۆزىنىڭ ئەسلى مەقسىتىنى يوشۇرۇپ تۇرۇپ، بىزگە ھەر خىل ھىيلە-مىكىرلەرنى قۇرۇپ، ئۆزىنىڭ مەقسىتىگە بىر-بىرلەپ، بىر-بىرلەپ يېتىۋاتىدۇ. بىز ھەر قېتىم خىتاينىڭ بۇ چىرايلىق گەپلىرىگە ياكى چىرايلىق سىياسىتىگە، يۇمشاق سىياسىتىگە، تىرناق ئىچىدە دەيمەن، ئالدىنىپ كەلدۇق. بەلكىم بىر قىسىم ئادەملەر ئالدانمىدى، ئۇنىڭ ماھىيىتىنى بىلگەن بولدى. ئەمما نەچچە كۆپ قىسمىمىز ئالدانغان بولدۇق. شۇڭا بۇنىڭدىن كېيىنمۇ بۇنداق ئەھۋالنىڭ يۈز بېرىشى چوقۇم بار. بىز مۇستەقىل بولايلى، خۇدايىم بۇيرۇسا بولىمىز. ئەگەر ئەھۋال مۇشۇنداق تەرەققىي قىلسا، ئەلۋەتتە خىتايلارنىڭكى ھەر ۋاقىت ھەر قانداق گەپ، سىياسەت ياكى بىزگە قاراتقان پوزىتسىيىسىگە نىسبەتەن چوقۇم بىر ئېھتىياتچانلىق بىلەن يېقىنلىشىش توغرا كېلىدۇ. ياكى كۆپىنچە ئۇيغۇرلارنى سورىسىڭىز، خىتايلار قانداق دېسە، ئالدامچى، ساختىپەز دەيدۇ. ئاشۇنداق بىر كۆز قاراش بىز ئالدىن شەكىللىنىپ بولغانلىق. شۇڭا ھېلىقى بۇ ۋەتەندە قويۇلۇۋاتقان بۇ سەنئەت پروگراممىلىرىغا قاراپ، ھە، خىتاي ۋىجدانغا كەپ قاپتىمۇ دېسەك قانچىلىك توغرا بولىدۇ سىزچە؟ ياكى قانداق ئويلايمىز بۇنى؟ شەرقىي تۈركىستاننىڭ سىياسىتى جەھەتتە خىتاينىڭكى پۈتۈن سىياسەتكە ئىشەنمەك بىراز ساپ بولىدۇ. بىراز ساددىلىق بولىدۇ. ھە. چۈنكى مىسالنى بەرسەك، 1949دا 8-ئايلاردا خىتاي مۇشۇ غۇلجا ھۆكۈمىتىگە، يەنى ماۋۇ ئىككىنچى جۇمھۇرىيەتنىڭكى مەركەزگە خەت يازىدۇ. دەيدۇ، ھازىر خىتاي خەلق جۇمھۇرىيىتىنى قۇرماقچى. خىتاينىڭكى ھەر يەردىكى مۇشۇنداق ھېلىقى يەرەل كۈچلەرنى، ئاتاقلىق ئادەملەرنى، گۇرۇپپىلارنى ھەممىنى چاقىردۇق. بۇ يەردە بىر ئىستىشارە يىغىنى ئاچماقچى. ئىستىشارە يىغىنىدا ھەممىمىز بىرلىكتە خىتاي خەلق جۇمھۇرىيىتىنى قۇرىمىز دەيدۇ. شۇ مانا چىقىدۇ. بىز مۇشۇ دەۋلەتنى ھەممىمىز بىرلىكتە قۇرغاچقا، سىلەرمۇ مۇشۇ دەۋلەتنىڭكى قۇرغۇچى كۈچلەر. ئەمما ئۇ ئايروپىلان مەسىلىسى چىقتى. ئۇدا نۇرغۇن لىدەرلەر شېھىت بولدى، كەتتى. ئۇنىڭدىن كېيىن ئۇنىڭ يېرىگە باشقىسىنى تاللىدى ۋە باردى. يىغىنمۇ ئېچىلدى. ئاخىرى كەلگەن چاغدا خىتايلىقلارنىڭ قۇرغان بىر خىتاي خەلق جۇمھۇرىيىتى بولدى. يەنى ئالا قۇرغۇچى ئامىلدىن چىقىرىۋەتكەن. بولمىسا، ئا دەۋلەتنى بىزمۇ قۇرغان دەپ ھەق تەلەپ قىلالاتتى. مىسالغا، بۇ بولمىدى. ۋە قۇرۇۋالغاندىن كېيىن باشقىچە بولدى. مىسالغا، خىتاي مۇشۇ شەرقىي تۈركىستانغا بېسىپ كىرگەن چاغدا، ئىشغال قىلغان چاغدا، مۇشۇ 1949، 9-ئاينىڭ ئاخىرىدا باشلايدۇ. كىرگەن ۋاقتىدا مۇشۇ گومىنداڭ يامان ئۇنسۇرلاردىن سىلەرنى قۇتقۇزۇش ئۈچۈن كەلدۇق دەيدۇ. ۋە سىلەرنى ئازاد قىلىش ئۈچۈن كەلدۇق دەيدۇ. بىزنىڭ كوممۇنىزم ئىدىيەسىندە پۈتۈن ئىنسانلار تەڭ باراۋەر بولىدۇ دەيدۇ. مەيلى مىللەت قايسى بولسۇن، مەيلى دىنىي گۇرۇپ قايسى بولسا بولسۇن، ھەممىسىندە تەڭ باراۋەرلىك بار دەپ سۆزلىگەن. تەبىئىي، نۇرغۇن ئۇيغۇرلار بۇنىڭغىمۇ ئىشەنگەن. ئەمما ئاشۇ 49نىڭكى ئاخىرى كەلگەن چاغدا، پۈتۈن شەرقىي تۈركىستاننى ئېلىپ بولغاندىن كېيىن، بۇ نېمىنى، ھوقۇقنى تامامەن مەركەزگە باغلىۋالدى. ئەمما بۇ يەردە باشقا مەسىلىلەر بار. مىسالغا، ماۋۇ ئۈچ ۋىلايەت تەرەپ مۇشۇ 44تىن مۇشۇ 49غىچە مۇستەقىل ياشىغان. بۇلارنى ھەل قىلىش ئۈچۈن، بۇ كۈچلەرنى ھەل قىلىش ئۈچۈن بەزى نېمىلەرنى، سىياسىي مودېللەرنى ئويلىغان. بۇ مودېل بولسا 47-يىلدا ئىچكى موڭغۇلىستاندا قۇرۇلغان مۇشۇ ئاپتونومىيە سىستېمىنى ئەكەلمەك. ھە، ئۇ ۋاقتىدا رۇسلارنىڭكى، سوۋېتلارنىڭكىمۇ ئاشۇنداق تەكلىپى بارتى، توغرا. شەرقىي تۈركىستان خەلقىنىڭ ياتىشتۇرۇش ئۈچۈن، تىنچلىقتۇرۇش ئۈچۈن، ھە. ئىنكاسلارنى، ھە. شۇنىڭ بىلەن بۇلارغا مۇشۇ ئاپتونومىيەنى تەكلىپ قىلدى. ئاپتونومىيەنى ئېلان قىلىشتىن ئەۋۋەل شەرقىي تۈركىستاننىڭ پۈتۈن زېمىنلىرىنى ھەممىسىنى ئاشۇ يەرلىك بىر باشقا مىللەتلەر، شەرقىي تۈركىستاننىڭ باشقا مىللەتلەرگە بۆلۈپ بەردى. بۆلۈپ بولغاندىن كېيىن، ئۇنىڭدىن كېيىن شىنجاڭ ئاپتونومىيە، ئۇيغۇر ئاپتونومىيە رايونى دېگەن بىر گەپنى چىقاردى. شۇنىڭ بىلەن ئۇيغۇرنىڭ ئىسمى يالغۇزلا نېمىنىڭ بېشىدىلا بار، شاپكىدا بار، قالپاقتا بار. ئەمما تۆۋەندە ھەقىقىي زېمىن دېگەن ۋاقتىدا ئۇيغۇرنىڭ زېمىنى يوق. كۆرۈنۈشتە پۈتۈنلەي ھەممىسى ئۇيغۇرنىڭ زېمىنىدەك كۆرۈنىدۇ، كۆرۈنۈشتە. ئەمەلىي جەھەتتە بۇ يوق. قانداق دەيسىز، مەسىلەن؟ مىسالغا، قازاق ئوبلاستى دېگەن ۋاقتىدا شىمالنى ھەممىسىنى قازاققا بېرىۋەتتى. مىسالغا، قىرغىزلارنىڭ ياشىغان يېرى مەلۇم، ئەمما مۇشۇ نېمە، ئاتۇش تەرەپنىمۇ ئۇلارغا بۆلۈپ بېرىدۇ. غۇلجا بۇ ئۇيغۇرلار ئاساس ئولتۇرغان بىر شەھەر. ئۇ يەرنىمۇ مەركەز قىلىدۇ. ئەسلىندە نەدە بولۇشى لازىم؟ ئالتايدەك يەرلەردە ۋە ياكى تارباغاتاي، يەنى چۆچەكتە بولۇشى لازىم. ئەمما قازاقلار ئەڭ ئاز يەرگە مەركەز قۇرۇپ بېرىدۇ. مىسالغا، ئاتۇشتىمۇ قىرغىزلار يوقتى شۇ ئۆز ۋاقتىدا. ئەمما ئەشەگە مەركەز قۇرۇپ بەردى. ئەسلىندە سېنى ئاۋۇ قۇرۇلغان جازنى ھەممىنى، نېمە ھېلىقى، سېنى جازنىڭ ئىچىدە سەن يوق. قۇرۇلمانىڭ ئىچىدە سەن يوق. شاپكىدا سەن بار. مىسالغا دەيلى، ھازىر خىتاي تولا دەيدۇ مۇنداق. شەرقىي تۈركىستاندا نۇرغۇن مىللەتلەر بار. ھەممە مىللەت ئۆزىنىڭكى ئاپتونوم رايون، نېمە، ئاپتونوم رايون، ئاپتونوم ناھىيە، ئاپتونوم كەنت دەپ. ئاشۇ بار مىللەتكە ھەممىسىگە ئايرىپ بەرگەن. بۆلۈپ، بۆلۈپ، بۆلۈۋەتتى. ھازىر ئۇنى تولا جاكارلايدۇ. كۆپ مىللەتلەرنىڭكى شەرقىي تۈركىستانى بۇ. شىنجاڭ دېگەن كۆپ مىللەتنىڭ، كۆپ دىننىڭ، كۆپ كۈلتۈرنىڭ، كۆپ مۇنداق ئۆرپ-ئادەت بولغانلارنىڭكى شەرقىي تۈركىستان. بۇ يەردە نېمە دېمەكچى بۇ يەردە؟ ئۇيغۇرنىڭ ئەمەس دېمەكچى. شۇنىڭ بىلەن بۇ ئاپتونومىيە بىلەن قۇرۇلغان بۇ قۇرۇق بىر شاپكا، قالپاقنى بەزى ئۇيغۇرلار بۇنى چۈشەندى. شۇ 55تە بۇنى ئېلان قىلغان چاغدىمۇ مۇشۇ نۇرغۇن ئۇيغۇرلار، يەنى بۇ ئىشنى چۈشەنگەن ئۇيغۇرلار ئېتىراز قىلىشقا باشلىدى. يەنى ئىنكاس بىلدۈرۈشكە باشلىدى. بۇلارنى ياتىشتۇرۇش ئۈچۈن 57دە، ئۇنىڭدىن كېيىن بۇ چىڭداۋدا مەخسۇس مۇشۇ يىغىننى ئېچىپ، مۇشۇ ئۆز ۋاقتىدىكى باش مىنىستىر جوۋ ئېنلەيمۇ ۋە قالغانلىرىمۇ مۇشۇ ئۇيغۇرلارنى نېمە قىلىش ئۈچۈن، ياتىشتۇرۇش ئۈچۈن، بۇلارنى قايىل قىلىش ئۈچۈن جىق تىرىشتى. ۋە ئىچىنى بۆلۈشكە تىرىشتى. پارچىلاشقا تىرىشتى. شۇنىڭ بىلەن گەپلەر بىر يەرگە چىقماي، ئۇنىڭدىن كېيىن ئۇ يەردە بىر خۇلاسە چىقمىدى. كېيىن بۇلارنىڭ بىر قىسمى قايتىپ كەلگەندىن كېيىن، بۇ پارتىيە ئەمەس-دە، ھازىر پارتىيە دەپ ئاتايدۇ، ئۆز ۋاقتىدىمۇ پارتىيىدۇ بەلكى. ئاشۇنداق بىر پارتىيە گۇرۇپ پەيدا، نېمە، 51 ئادەمدىن تەشكىل تاپقان. پارتىيەلەر، پارتىيە قۇرۇلدى. ئۇ يەردە ئەمدى بۇ بولمايدۇ، بۇنداق ئىسىم قويۇشنى. بىۋاسىتە شەرقىي تۈركىستان جۇمھۇرىيىتى دەيلى، ماۋۇ رۇسلاردەك، نېمە، سوۋېتلاردەك. ياكى شەرقىي تۈركىستان ئوبلاستى دەيلى، ياكى بىر نېمە دەيلى دەپ، ئاشۇنىڭغا قىلغان چاغدىمۇ يەنە ئۇنىمۇ بېسىقتۇردى. يەنە سېنىڭكى تەلەپلىرىڭنى، يەنى ئۇنىڭ ھىيلە-مىكرىنى بىلىۋالغان تەقدىردىمۇ يەنە باشقا گەپلەر بىلەن سېنى ئالدىيالايدۇ. مىسالغا، ھازىرغىچە دەيدىغان بىر گەپلەر بار بىزنىڭ شەرقىي تۈركىستانلىقلاردا. خىتاي ئەسلىندە كىرىپ، قۇتقۇزۇپ بولغاندىن كېيىن، ئازاد قىلىپ بولغاندىن كېيىن، تەرەققىي قىلىپ بولغاندىن كېيىن چىقىپ كېتىدۇ. بۇنى مۇشۇ بىر يەردە يېزىقلىق دەيدۇ، ھازىرغىچە تېخى ئۇ مەنبەنى تاپالمىدۇق. مۇشۇنداق بىر گەپلەر بار دەپ بەك كۆپ ئادەم دەيدۇ. ئەسلىندە ئەگەردە راست ئاشۇنداق بولغان بولسا، خىتاي يەنە ئالدىۋەتتى دېگەن گەپ. كىرگەن يەرگە چىقمايدۇ. ئۇ يەرنى ئىشغال قىلىشنىڭ سەۋەبىمۇ شۇ، چىقمايمەن دەپ كىرگەن بۇنى. 1949نىڭ 6-ئايدىن 7-ئايغىچە مۇشۇ ماۋ بىلەن ستالىننىڭ ئارىسىدىكى تېلېگرافلاردا بۇنى ئوقۇش، كۆرۈپ، ئوقۇپ چۈشىنىش ئاسان، يەنى. بىلىۋالغىلى بولىدۇ، شەرقىي تۈركىستاننى تامامەن ئىشغال قىلماقچى. ستالىننىڭ تېلېگرافتىمۇ ئىشغال قىلىڭلار دەپ تەشۋىق قىلىدۇ. ماۋنىڭكى تېلېگرافتىمۇ ئىشغال قىلايلى دەيدۇ. ھەتتا ئىشغال باشلىغان ۋاقتىدىمۇ ئىشلەتكەن كەلىمىمۇ ئىشغالدۇر. يەنى بۇ ئىشغال قىلىپ تۇرۇپ ساڭا ئاندا دېگەن بولسا، بۇ ھىيلە-مىكىر بولىدۇ. ئۇ ۋاقتىدا بۇ كېلىشىم ئىمزا قىلىش، كىم كېلىشىم قىلدى، كىم ئىمزا قىلدى، كىمنىڭ سالاھىيىتى بار، كىمنىڭ يوق، ئۇغۇ تارىخچىلار تالاش-تارتىش قىلىدىغان ئىش. ئەمما نەتىجىدە سېنى بۇ دەۋلىتىڭدە، يۇرتۇڭدا، ۋەتىنىڭدىن مەھرۇم قىلىپ قويدى. ئاۋۇ 55تىكى مۇشۇ ئاپتونومىيە تۈزۈمىمۇ قۇردى دەيدۇ. مىسالغا، باشتا بىر قانۇن چىقىدۇ. قانۇن چىققاندىن كېيىن، ئۇنىڭدىن كېيىن قۇرۇلىدۇ. چۈنكى قۇرۇلۇش، قۇرۇلمىلار، قۇرۇلمىنىڭ سىستېمىلىرى، ئەڭلىرى، ئىدىيەلىرى ھەممىسى ئاۋۇ باشتا مەجلىستە، ئومۇمىي مەجلىستە قوبۇل قىلىنغان بىر قانۇنغا تايىنىپ تۇرۇپ قىلىدۇ. قائىدىدە. خىتاينىڭكى ئاۋۇ قانۇن قائىدىسىمۇ مۇشۇنداق يېزىلدى، ئەمما ھېلىقى ئىجرا قىلغان چاغدا بۇنداق ماڭمايدۇ، ئەمدى بىلىمىز. مىسالغا، 55تىن 84كىچە قانۇنسىز ئاشۇ قۇرۇلمىنى ياساپ چىقتى. ياساپ چىققان تەقدىردىمۇ، ماۋۇ شەرقىي تۈركىستانلىقلار ئاساسى بولىدۇ. بۇلارنىڭ مەيلى سىياسىي، ئىقتىسادىي، مائارىپ جەھەتتە بۇلار ئاساس بولىدۇ، ئۇ بۇ دېگەن گەپلەر بار ئىدى. بۇنى 49-يىلدىكى ئەۋەل دېگەن ئىستىشارە يىغىنىدا دېيىلگەن گەپلەر. ئەمما بۇ بولمىدى. 84تە ئوتتۇرىغا چىقتى قانۇن. ۋە بۇمۇ يەتمىگەندەك، مۇشۇ 2001گىچە تۆت قېتىم ئۆزگەرتىش كىرگۈزدى. يەنى بۇ ئۆزىنىڭكى قوبۇل قىلغان، ئۆزىنىڭ قوبۇل قىلغان، يەنى شەرقىي تۈركىستاننىڭ مەجلىسىندە مۇزاكىرە قىلىش لازىم. ئەمما خىتاينىڭ مەركىزىدىن ئۇنى مۇزاكىرە قىلىپ ئوتتۇرىغا قويغان. ۋە قويغان تەقدىردىمۇ نەچچە ئۆزگەرتىپ، يەنى شەرقىي تۈركىستان زېمىنىنى تامامەن خىتايغا ئايلاندۇرۇش ئۈچۈن ھەم ئاساسىي قانۇن بىلەن، ھەمدە ماۋۇ ئاپتونومىيە قانۇن بىلەن بۇنى ئۆزىگە باغلىۋالغان بولدى. يەنى 1884تە شىنجاڭ ئايالىتى، شىنجاڭ ئۆلكىسى دېگەن تۈزۈمنى ئەكەلگەندىن بېرى بۇ زېمىن ھەمدە ئاشۇ مانچۇرلارغا بېقىنغان بولدى. گومىنداڭ ۋاقتىدىمۇ بۇنى قولغا چۈشۈرىمىز دەپ خېلى تىرىشقان. ما يەرلىك ياڭزىمشىڭدىن مۇشۇ شىڭشىسەيگىچە بۇلار ھېلىقى يەرلىك بۆلگۈنچى بىر ھاكىمىيەتتە، گومىنداڭ ھاكىمىيىتى تەرەپتىن قارىغان چاغدا. يەنى ئۇلارنىڭ گېپىگە كىرمەيدىغان، يالغاندىن كىرىپ قويىدىغان، مۇشۇنداق قىلىپ داۋام قىلغان. شۇ شىڭشىسەي ۋاقتىدا ئاران گومىنداڭنىڭ كۈچى شەرقىي تۈركىستانغا يېتەلىدى. يەنى شەرقىي تۈركىستاننىڭ ھېچبىر زامان بەرگۈسى يوق. تارىختىمۇ شۇنداق. مىسالغا، ھونلار بىلەن ئاشۇ مىلادتىن ئەۋۋەلكى يىللاردىمۇ ھونلارنىڭ قولىدىن ئالىمىز دەپ شەرقىي تۈركىستاننى ئىشغال قىلىشقا باشلىدى. شەرقىي تۈركىستاننى ئىشغال قىلغان خىتايدا قۇرۇلغان ھاكىمىيەتلەر چوڭ ھاكىمىيەت. شەرقىي تۈركىستاننى ئىشغال قىلالمىغان خىتايدا قۇرۇلغان ھاكىمىيەت كىچىك ھاكىمىيەت. مىسالغا، قايسى چوڭلار بار دېگەندە، خەن سۇلالىسى بار، تاڭ سۇلالىسى بار، خۇبىلاينىڭ قۇرغان يۈەن سۇلالىسى بار، مانچۇرلارنىڭ قۇرغان چىڭ سۇلالىسى بار. قالغانلار شەرقىي تۈركىستاننى ئىشغال قىلالمىدى، قىلسىمۇ بۇلۇڭ-پۇچقاقتىن بىر يەردىن قىلالىدى. شۇنىڭغا بۇ شەرقىي تۈركىستاننى قولغا چۈشۈرگەن تەقدىردە، ئۇنىڭدىن كېيىن چوڭ دۆلەت بولالايدۇ. بۇنىڭ مەنىسى نېمە دېگەندە، خىتاي كېڭەيمەن دەيدىغان بولسا، شەرقىي تۈركىستان بىلەن غەربكە كېڭىيىپ ماڭالايدۇ. شىمالغا كېڭەيدى دەيلى. ئۇ يەردە بۇ چارۋىچى مىللەتلەر ياشايدۇ. ئۇ يەرگە بارسىمۇ خىتاي ياشاپ قىلغىلى بولمايدۇ. ئۇ يەردىمۇ مەنپەئەت تولا بولمايدۇ. مىسالغا، تىجارىي، ئىقتىسادىي مەنپەئەت ئۇ يەردە بولمايدۇ. شۇ گۆش ۋە يا ھايۋانلارنى سېتىپ ئالسىمۇ، ئاشۇ يېنىدىكى موڭغۇلىستان يېتىپ ئېشىپ كېتىدۇ. جەنۇب تەرەپكە ماڭاي دېسە، شۇنداق ئېگىز تاغلار بار. بارالمايدۇ. خىتاينىڭ جەنۇبىي تەرەپكە بارغان بولدى، ئەمما ماۋۇ تىبەت، چىڭخەي تەرەپكە، جەنۇب تەرەپكە بېرىپ ھىندىستانغا كىرىمەن دېسە، ئۇ قىيىن بۇ ۋاقىتتا. ئەمدى ئۇ ۋاقتىدا دېڭىزغىمۇ چىقالماپتۇ. دېڭىز تېخى بۇنچىلىك تەرەققىي قىلمىغان دېڭىزچىلىك. شۇنىڭغا شەرقىي تۈركىستان مۇھىم بولۇۋاتقان. ۋە ئۇ ۋاقتىدا يىپەك يولىمۇ شۇ خىتاي بازىرى بىلەن روما ۋە يا شەرقىي روما بازىرى. ئوتتۇرىدا ئەمدى مۇشۇ ئىراننىڭ قۇرغان پارت دۆلىتى ياكى ساسانىي دۆلىتى بار. يەنى بۇلار بولغاچقا مەنپەئەت بار. شەرقىي تۈركىستاننى ئىشغال قىلماي تۇرۇپ بولمايدۇ ئەمدى خىتاينىڭ چوڭىيىشى. بۇنداق بىر ئەھمىيىتى بولغاچقا، شەرقىي تۈركىستاننى قولغا چۈشۈرۈش ئۈچۈن تارىختىن بېرى ھەر خىل ھىيلە-مىكىرلەرنى ئىشلەتكەن. ۋە ئۇيغۇرلار بۇنى ياخشى بىلىش لازىم، ئەمما بىلىش ئۈچۈن باشتا خىتاينى ياخشى بىلىش لازىم. خىتاينى ياخشى بىلمىگەن تەقدىردە ئالدىنىپ كېتىش دېگەن مەسىلە داۋاملىق ھەر دەۋردە يەنە ياشىنىدۇ دەپ ئويلايمەن. ئەركىن مۇئەللىم، بۇ خىتاينى ياخشى بىلىش دېدىڭىز. خىتاينى ياخشى بىلىش ئۈچۈن بىزنىڭكى بۇ مۆھتەرەم كۆرۈرمەنلەرگە تەۋسىيە قىلىدىغان مەنبەلىرىڭىز بارمۇ يا كىتاب؟ بىرىنچى ئوقۇيدىغان شۇ ئەبەي مەن دېگەن رومان، يەنى ئۈچ پادىشاھنىڭ قىسسىسىنى ئوقۇش لازىم. ئۇنىڭدىن باشقا ماۋۇ تايۋانلىقلاردىن باشلاپ خىتاي دالۇغىچە يېيىلغان بىرسى ماۋۇ شەرمەندە خىتايلار. ھە، ئۇنى ئوقۇش لازىم. ئۇنىڭ بىلەن بىرلىكتە ئۇنىڭدىن كېيىن ماۋۇ نېمە ھېلىقى، قېلىن، نېمە، قارا ۋە قېلىن ئىلمى دەيدىغان بىر كىتاب بار. بۇنىڭ يېڭىسىمۇ چىقتى، كونىسىمۇ بار. يەنى يۈرەك قارا بولۇش لازىم، يۈز قېلىن بولۇش لازىم. ئەگەردە بۇ ئىككىسى بولماي قالسا، چوڭ ئىش قىلالمايسەن دەپ تەشۋىق قىلىدۇ. يەنى يۈرىكى قارا بولسا، يۈزى ئەگەردە قېلىن بولسا، ئەمدى ئۇنىڭغا بىر نەرسە قىلىش قىيىن ئەمدى. شۇنىڭغا بۇ خىتاينى ئۆگىنىش ئۈچۈن ئاشۇنىمۇ ئوقۇش لازىم. ئەگەردە يەنە چوڭقۇرراق ئوقۇيمەن دېسە، ئۇ ۋاقتىدا خىتاينىڭ پەلسەپە كىتابلىرىنى ئوقۇشقا توغرا كېلىدۇ. شۇنىڭغا بۇ پەلسەپىلەرنى ئوقۇغاندىن كېيىن يېنىدا تارىخىنى ئوقۇش لازىم، مەدەنىيىتىنى ئوقۇش لازىم. ئانىڭدىن كېيىن پسىخولوگىيىسىنى ئوقۇش لازىم. پسىخولوگىيىدىن تۈپەيلى ماۋۇ بەدەن تىلى بار، ھەرىكىتى بار، بۇلارنى بىلىش لازىم. ئۇ ۋاقتىدا خىتايشۇناس بولۇپ كېتىدىغان بولىدۇ ئەمدى. ئەگەر خىتايشۇناس بولۇپ كەتسە، ئەمدى خىتايغا ئالدىنمايدۇ دەپ ئويلايمىز. بۇنىڭغا بىر مىسال بەرسەم، مۇشۇ 1960-70 يىللاردىكى ئامېرىكىنىڭ خىتاي مۇتەخەسسىسلىرى كۆپى مۇشۇ خىتاي ئىلمى، يەنى سىنولوژى تەربىيەسىنى ئالغان. يەنى خىتاي ئىلمى دېگەن نەرسىدە ئەمدى ئەلۋەتتە مەن دېگەن تارىخ، پەلسەپە، مەدەنىيەت، پسىخولوگىيە، جەمئىيەت پسىخولوگىيىسى دېگەندەك ئىلىملەر بار. ئۇنى ئوقۇغاچقا، 1970لەردىن، 70لەردە ئامېرىكىنىڭ خىتاي سىياسىتى ئۈنۈملۈكتى. ئەمما 1990لەردىن كېيىنكى خىتاي مۇتەخەسسىسلەرنىڭ ھەممىسى ئەمەس، ئېسىللىرىمۇ بار. كۆپرىكى باشتا مۇشۇ خەلقئارا مۇناسىۋەت، ستراتېگىيە ئوقۇغان. ئۇنىڭدىن كېيىن تايۋانغا بېرىپ، خىتايغا بېرىپ، خىتايچە ئۆگەنگەن. ئازراق بولسىمۇ خىتاينىڭكى مەدەنىيەتلىرىنى، ئانچە-مۇنچە تارىخىنى ئۆگەنگەن. شۇنىڭ بىلەن ھازىرقى خىتاي سىياسىتى كۆپرەك مۇشۇ خەلقئارا مۇناسىۋەتلەرنىڭ نەزەرىيەسىگە تايىنىپ تۇرۇپ، خىتايغا قارىتا سىياسەتنى ئېلىپ بېرىۋاتىدۇ. يەنى يىغىپ كەلگەن چاغدا خىتاينى ئۇنچىلىك تونۇمىغاچقا، خىتاي مۇشۇ ئامېرىكىنىڭ دۇنيادا قۇرغان بۇ تۈزۈمنىڭ سايىسىندە، ئۇ كۈنلۈكنىڭ ئاستىدا خىتاي نۇرغۇن پايدىلارنى ئالدى. يەنى ئامېرىكىنىڭكى مۇشۇ 45-يىلدىن كېيىن قۇرۇپ چىققان دۇنيا تۈزۈمى ۋە سىستېمىدىن ئەڭ كۆپ پايدا ئالغان خىتايدۇر. يەنى خىتاي بۇ ئىشنى ياخشى بىلگەچكە. ھازىر ئامېرىكا ئۇنى كۆردى. 2014تە ئۆز ۋاقتىدا ئوبامامۇ مۇنداق، نيۇ يورك تايمسىگە مۇنداق بىر گەپنىمۇ دېگەن. دەيدۇ، خىتاي 30 نەچچە يىلدىن بېرى بىزنىڭ سايىمىزدا تەرەققىي قىلدى ۋە كۈچلەندى. بىزدىن پايدا ئالدى. بىزنىڭكى ماشىنىغا پۇل تۆلىمەي ئولتۇرۇۋالغان ئادەملەر دەيدۇ. بۇ ھېلىقى خەلقئارا مۇناسىۋەتتە ئىشلەتكەن بىر ئۇقۇم. يەنى پۇلسىز، بېلەتسىز ماشىنىغا چىقىۋالغان ئادەملەر. شۇنىڭغا خىتاي بۇ ئامېرىكىنىڭكى بۇنداق بىر شەمسىيە ئاستىدا، تۈزۈمنىڭ ئاستىدا جىق پايدا ئالدى، ئەمما ھازىر ئامېرىكا ئۇنى بىلدى ھازىر. ھازىرقى ترامپ ھۆكۈمىتىمۇ ئاساسەن شۇ پۇلنى تۆلەيسەن دېگەن گەپ. يەنى ئۇنداق بىكار ئىش يوق بۇ يەردە دەپ. ئەركىن بۇ خىتايلارنىڭكى ھېلىقى شەرمەندىلىكىنى ياكى كۆز بوياش قىلىقىنى، يىلمىكىلىرىنى تارىخ جەھەتتىن ئۇلارنىڭكى دۇنيا قاراش نۇقتىسىنى ناھايىتى ئەتراپلىق يورۇتۇپ بەردىڭىز. بىز بۇنىڭدىن كېيىن ئەمدى خىتايلارنىڭكى ئۇيغۇرلارغا قاراپ ھەر قانداق سىياسىتىنى ياكى بىزنىڭ ھەققىمىزدە بەرگەن قارارلىرىنى ياكى بىزنى تەرىپلەش ئۈچۈن، بىزنى ئېنىقلاندۇرۇش ئۈچۈن ئىشلەتكەن ئۇقۇملىرىنىڭ ھەممىسىنى ياكى ۋەتەندە بولۇپ ئۆتكەن بارلىق ۋەقە-ھادىسىلەرنى چوقۇم بىر تەنقىد نۇقتىدىن قارىمىساق، ئۇنىڭ ماھىيىتىنى، سەۋەبىنى بىلەلمەيمىز، شۇنداقمۇ؟ شۇنداق، ئەمدى بىز نورمالدا خەقنىڭ دېگەن گېپى، قىلغان ئىشىنى ئۆزىمىزنىڭكى چۈشەنچە بىلەن چۈشىنىۋالىمىز. ئەسلىندە خىتاينىڭ نۇقتىئىنەزىرىدىن يەنە بىر چۈشىنىش لازىم. ئۇ ۋاقتىدا ئۇنىڭدىن كېيىن تولۇق بولىدۇ. بۇ مەيلى قايسى دەۋلەتتە بولسۇن، قايسى مىللەتتە بولسۇن، مۇشۇنداق بىر نېمە بار، بىر قائىدە، بىر ئادەتلىشىپ قالغان بىر ئەھۋال بار. باشقىسىنى ھەر زامان باشقىچە قارايدىغان، نېمە، باشقىچە قارايدىغان دېگەندە، مىسالغا خىتايلارمۇ دەيدۇ، ما تاغدىن ئا تاغقا قارىسا، ئۇ تاغ يۈكسەك بولىدۇ. ئەسلىدە ئۇنداق ئەمەس. بەلكى ئوخشاش. خىتاينىڭكى، نېمە، چەت ئەلدىكى ئايچىلىك بولالمايدۇ دېگەندەك مۇنداق قاراشمۇ بار خىتايدا. ئەمما بىزمۇ ئۇلاردىنمۇ نوچى ئېسىل دەيدىغان گەپلەرمۇ بار. شۇنىڭ خىتايدا ئىككى خىل، ئوخشاش نەرسىگە ئىككى خىل كۆز قاراش، باراۋەر، ماۋۇ پاراللېل شەكلىدە داۋام قىلىدۇ. شۇنىڭغا خىتاينى چۈشەنگەن ۋاقتىدا ماۋۇ ئۇيغۇرلارنىڭكى مۇشۇ سەنئەت پروگراممىلىرىنى تەشۋىق قىلغان بولسا، بۇ ياخشى بىر ئىش ئۇيغۇرلار ئۈچۈن. مەيلى كونىسى يېڭىسى. ئەمما بۇنىڭ پاراللېل بولۇپ، خىتاي نېمە ئۈچۈن بۇنى قىلدى؟ باشقا بىر نىيىتى بارمۇ دېگەننىمۇ ئىزدىنىش لازىم. ئاندىن شۇ ۋاقتىدا خىتايلارنى، سىياسىتىنى ياخشى چۈشىنىپ، تەدبىرىمىزنى ئۇنىڭغا قارىتا ئالالايمىز. شۇنداق. بۇ مۇئەللىم ئەگەر قوشۇپ قويۇش تېگىشلىك نۇقتا بولسا قوشۇپ قويسۇن، ئەگەر قوشۇپ تېگىشلىك بولمىسا، پروگراممىنى مۇشۇ يەردە ئاخىرلاشتۇرساق. ئاخىرلاشتۇرساق بولىدۇ، يەنى جىق سۆزلەپ كەتتىم يەنى. ھۆرمەتلىك قېرىنداشلار، مۆھتەرەم كۆرۈرمەنلەر، پروگراممىمىزنى مۇشۇ يەردە ئاخىرلاشتۇرىمىز. ئەركىن مۇئەللىم، سىزگە كۆپ رەھمەت. مەنمۇ رەھمەت ئېيتىمەن.